Bonjour mes chers élèves. Aujourd'hui, on va faire la leçon du lecture. Regardez bien l'image et le titre. Observez bien, à votre avis, de quoi va parler ce texte? Alors, il y a des arbres, de l'herbe, une grande maison et d'après le titre, maison de vacances et le chapeau du texte. Le chapeau, c'est la partie qui est sous le titre. هذيك الجملة اللي كاينة تحت من العنوان هي اللي كنسميوها le chapeau du texte. Marcel Pagnol, auteur marseillais, se rappelle ses souvenirs d'enfance. Donc d'après tout ça, de quoi va parler ce texte? Le texte va parler sur l'enfance de l'auteur et ses souvenirs de vacances dans ce maison. يعني أن الكاتب في هذا النص غادي يتكلم لينا على المنزل اللي كان كيدوز فيه العطلة والذكريات ديالو. Maintenant, je vais vous lire le texte. Maison de vacances. Marcel Pagnol, auteur marseillais, se rappelle ses souvenirs d'enfance. Alors, commencèrent les plus beaux jours de ma vie. La maison s'appelait la Bastide Neuve. Mais elle était neuve depuis bien longtemps. C'était une ancienne ferme en ruine, restaurée 30 ans plus tôt par un monsieur de la ville, qui vendait des toiles de tente, des serpillières et des balais. Mais la maison avait l'air d'une villa, et il y avait l'eau à la pile, c'est-à-dire que l'audacieux marchand de balais avait fait construire une grande citerne accolée au dos du bâtiment, aussi large et presque aussi haute que lui. Il suffisait d'ouvrir un robinet de cuivre placé au-dessus de l'évier pour voir couler une eau limpide et fraîche. Il y avait aussi au rez-de-chaussée une immense salle à manger qui avait bien 5 mètres sur 4 et que décorait grandement une petite cheminée en marbre véritable. Un escalier qui faisait un coude menait aux 4 chambres du premier étage. Le jardin n'était rien d'autre qu'un très vieux verger abandonné et clôturé par un grillage de poulailler dont la rouille du temps avait rongé la meilleure part, mais l'appellation de jardin confirmait celle de villa. دونك مارسيل بانيول هو الكاتب ديال هذا النص. هو من مارسيليا، كيتذكر الطفوله ديالو، كتبدا اسعد الايام الحياه ديالو في هذا المنزل اللي كان سميتو باستيد نوف. كان جديد شحال هذا، والمزرعه القديمه تدمرات وقادها قبل 30 عام واحد الراجل من ديك المدينه كان كيبيع التواب ديال الخيام والمكانس، وكان هذا المنزل بحال شي فيلا بالنسبه للكاتب، وكان الماء مجموع في واحد الكومه، وداك التاجر اللي كان كيبيع القماش هو اللي كان مكلف بهاد الدار، وبنى واحد السريج كبير في الظهر ديال ديك الدار. داك السريج كان عريض بزاف وكبير وطويل حتى على التاجر، ودار ليه واحد روبيني من النحاس باش اللي بغى الماء كيفتح صنبور وكياخذ الماء. في الطابق الارضي ديال هاد الدار غرفه ديال الطعام، غرفه الماكله كبيره فيها 5 على 4 ديال الامتار، وكانت مزينه ومقاده بواحد الشكل زويون، وكان فيها واحد المدفأة مصنوعه من الرخام الحقيقي،
والدرج اللي كيطلع الفوق للطابق الاول كان فيه كيدي داك الدرج ل4 ديال الغرف. ديك الطابق فيه 4 ديال الغرف ديال النوم. اما الجردة فكانت فحال ليلة مهجورة، داير عليها السياج. داك الراجل كان مدور عليها السياج، داك السياج هذاك اللي كيدار للدجاج الخوم ديال السياج كان مصدي. ولكن هاد الجردة هذه اللي كانت في الدار هي اللي كانت كتخلي الكاتب يقول بان هاد المنزل ماشي دار عادية، بل هو فيلا. دابا نتمنى انكم تكونوا فهمتوا مزيان هاد لو تكست، حيتاش غندوزو دابا لي كاستيون باش نشوفوا فعلا نيت فهمتوا مزيان او لا مازال. دونك بهذا الشرح هذا كنظن ان كلشي فهم مزيان. غندوزو دابا لي كاستيون et les réponses. La première question: qui parle dans ce texte? Justifie ta réponse. Qui parle dans ce texte يعني شكون اللي كيهضر في هذا النص؟ C'est l'auteur qui parle dans le texte. La justification: car dans le chapeau, on parle de l'auteur qui raconte ses souvenirs d'enfance. Et dans la première phrase, l'auteur emploie ma vie. Alors commencèrent les plus beaux jours de ma vie. Donc la question الاولى كيقول لنا شكون اللي كيهضر في النص. دونك سي لوتور. باش عرفنا بان لوتور هو اللي كيهضر، هذيك الجمله اللي كاينه تحت لو تيتر اللي قلنا سميتها لو شابو. دونك عندنا se rappelle ses souvenirs d'enfance. دونك هنا كيهضر على الذكريات ديالو. وفاش قال بانها ما في الجمله الاولى في لو تكست alors commencèrent les plus beaux jours de ma vie. دونك كيهضر على راسو. دونك هو اللي كيهضر. La deuxième question: de quoi parle ce texte? علاش كيهضر هاد النص؟ في الاول شكون اللي كيهضر في النص؟ دابا السؤال الثاني: de quoi parle ce texte؟ علاش كيهضر هاد النص؟ donc le texte parle de la maison de vacances de l'auteur. كيهضر على المنزل اللي كيدوز فيه العطلة الكاتب. La troisième question: qu'est-ce que cette maison était à l'origine? Qu'est-ce que cette maison était à l'origine? دونك شكون اللي كيبين لينا في هذا النص بان هذا البيت، هذه الدار هذه قديمه بزاف. دونك شنو اللي كيبينها لينا؟ La maison de vacances était une ancienne ferme en ruine restaurée 30 ans plus tôt. دونك اللي كيبين لينا بان هذا البيت قديم هو ان البيت رمم، يعني ترمم وتعاود تقاد هذه 30 عام. دونك هو قديم بزاف. 30 عام هذه باش ترمم يعني هو عنده اكثر من 30 عام. La quatrième question: de combien de pièces est composée la maison et lesquelles? de combien de pièces est composée la maison يعني شحال كاينه من غرفه في هذا البيت هذا. شنو هما هاد لي بيس؟ Donc, cette maison est composée de 5 pièces principales. هاد البيت فيه كيتكون من 5 ديال الغرف كبيرة أساسية. Une immense salle à manger، واحد الغرفة ديال الأكل كبيرة. Et 4 chambres au premier étage، و4 ديال الغرف في الطابق الأول. La cinquième question: comment l'eau arrivait-elle dans cette maison? كيفاش وصل الماء لهذا البيت هذا المنزل المعزول؟ كيفاش وصل ليه الماء؟ donc l'eau arrivait à la maison grâce à une grande citerne de l'ancien propriétaire avait fait construire et accoler au dos du bâtiment et qui était aussi grande que lui. Il suffisait d'ouvrir un robinet au-dessus de l'évier pour voir couler l'eau. donc الماء منين جا من هذيك لا سيترن اللي كان بناها المالك الاول، يعني اول مالك لهذا البيت
قبل ما يكون المالك ديالو هو العائلة ديال الكاتب، كان واحد الشخص عنده هذا البيت، وهو اللي كان بنى فيه هذاك السهريج الكبير وعمرو بالماء ودار ليه لو غوبيني اللي قلت لكم بانه مصنوع من النحاس، وفاش كتبغي تهز الماء كتحل داك الروبيني وكتاخذ الماء. La sixième question. Relève dans le texte tous les mots ou groupes de mots qui désignent la maison. Que remarques-tu? Donc غادي نجبدو من النص كاع الكلمات ونجموعة الكلمات اللي كتوصف لينا ولا اللي كتحدث لينا على لا ميزون، وغنقولوا لا remarque اللي هي الملاحظة ديالنا. Donc les mots qui désignent la maison: Bastide neuve, elle, une ancienne ferme, bâtiment et à la fin villa. Bastide neuve, c'est un nom. Donc on remarque que l'auteur a utilisé d'autres mots, les romans. Par exemple, Bastide neuve, c'est un nom. Donc c'est un nom بحال nom propre. باش كنسميو شي شخص شي اسم، هما لا ميزون سماوها باستيد نوف. دونك لا رومارك الاولى هي انه سماو لو نون، عطاو ان نون لا ميزون. اي ان برونون باغ اكزومبل elle. دونك elle كتعود على لا ميزون، دونك سي ان برونون pour désigner la maison. و pourquoi هاد لي نون بزاف عطاهم بزاف لي نون؟ pour éviter les répétitions. باش ماشي كل مره يبقى يقول لا ميزون لا ميزون لا ميزون. دونك chaque fois عطاه ان نون: Bastide neuve, elle, une ancienne ferme, bâtiment et villa. La septième question: qu'est-ce que cette maison de vacances a de particulier? دونك هاد البيت هذا شنو اللي فيه مميز؟ هاد المنزل ديال العطلة شنو اللي مميز فيه مذكور هو في شكل. Donc l'eau qui coule d'un robinet de cuivre n'était pas chose courante à cette époque-là, ce qui avait marqué l'auteur. Donc الحاجة المميزة واللي تارت الانتباه ديال الكاتب هو داك الماء اللي كان كيجيبوه في لاسيتارن اللي كاين في لاسيتارن، وداروا ليها ان روبيني وكيجبدوا منه الماء. دونك هذيك لا بيريود ما كانش فيها هاد الفكره ديال ان ديك ليبوك داك القرن يعني كان قديم بزاف، وما كانش عندهم الفكره ديال انهم يديروا سهريج ويديروا ليه روبيني. دونك سيتي marqué ça marqué l'auteur. Donc هادشي هي اللي particulier في هاد لا ميزون. La huitième question est la dernière. Quel sentiment éprouve l'auteur en parlant de cette maison? اشنو هو الاحساس ديال الكاتب وهو كيهضر على هاد البيت هذا؟ دونك شنو الاحساس ديالو؟ واش كان احساس مزيان، كان احساس خايب، كان عاجبو الحال، ما كانش عاجبو؟ دونك la réponse: l'auteur garde un bon souvenir de cette maison où il allait passer ses vacances lorsqu'il était enfant. دونك هنايا كان الكاتب عنده شي ذكريات محتفظ بها على هذا البيت اللي كان كيدوز فيه العطل ديالو كاملين فاش كان صغير. Il éprouve de l'admiration pour cette maison. دونك كان عاجبو الحال وهو في هذا البيت هذا، عاجبينو هذوك الذكريات ديالو. دونك سي l'admiration. شنو اللي كيبين لينا هادشي؟ Par exemple, les plus beaux jours de ma vie. فاش كيقول لك les plus beaux jours de ma vie يعني احسن ايام حياتي، دونك هذا كيدل على انه كان عاجبو الحال وهو في هاد لا ميزون. Elle avait l'air d'une villa. كان كيشبه الفيلا. دونك هاد المنزل هذا كان دائما كيشبهو بفيلا. Une immense salle à manger. فاش كيوصف وكيقول لك بان عندنا واحد الغرفه ديال النوم كبيره وهو عاجبو الحال هو كيقولها. و ديكوري غروندمون يعني كانت مزينه والزينه ديالها كانت عاجبه. ماربر فيريتابل. دونك ماربر فيريتابل هو الرخام الحر، الرخام الحقيقي،
كانت فيها الرخام، ديك الشوميني كانت مصنوعة من الرخام. هذا هو اللي كان كيبين بأنه عاجبو الحال وهو كيهضر على هذا البيت.